ملتان۔ ملتان؟ مصعب کیا کریندا پئیں؟ ہیں؟ پڑھدا پیا۔ پڑھدا پئیں؟ جی۔ کیا کریندا پئیں اتھاں؟ تعلیم اساں چوکھی تیݙی۔ توں آکھ چا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ آکھ چا۔ ہاں۔ آکھ چا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہاں۔ ہاں، ایندے کنے علاوہ ٻیا تیکوں کوئی ڳالھ نہیں آندی۔ ہاں۔ اوئے چوزے کیا کرݨا ہے ودے وے؟ اوئے، اے کیا کریندا پئیں؟ کݙے ویندے پئے وے؟ شجاع آباد۔ شجاع آباد کیا کرݨ؟ کݨک کپݨ؟ ہاں۔ واہ سئیں واہ، واہ، ٻیا طبیعت سے ٹھیک ہے؟ ویڈیو ݙیہدا رہندیں ساݙی؟ کیڑھے موبائل تے؟ ساݙے تے ول پکے ویور تھئے ہوئے، ماشاءاللہ، کیوٹ ویور۔ توں میݙی ویڈیو ݙیہدا رہندیں؟ پکی ڳالھ ہے؟ توں آکھ چا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ آکھ چا۔ ہاں۔ آکھ چا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہاں۔ ہاں، ایندے کنے علاوہ ٻیا تیکوں کوئی ڳالھ نہیں آندی۔ ہاں۔ کیوٹ بچہ ہے یار، ماشاءاللہ، میݙا کیوٹ ویور ہے یار، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ساݙے گاؤں دے نا بڑے پیارے پیارے کیوٹ کیوٹ ٻال ہن۔ کیا؟ ابا تیرا اتھاں کھڑے؟ ول کیا کروں تیرے ابے کوں؟ ایسے کیوٹ کیوٹ ننھے ننھے ٻال سئیں آئے ودن ماشاءاللہ پاݨی بھرݨ دی خاطر۔ اچھا، کݨک کتھاں کپیندے پئے وے؟ کتھاں؟ اتھاں۔ چلو، آؤ، آؤ، آؤ بھیا۔ بھائی کتھاں ہی؟ واہ سئیں واہ، گنجیا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ ساݙے گاؤں دے پیارے پیارے بچے جیڑھے نا، یقین کرو، کیوٹ کیوٹ جیڑھے ڳالھیں کرن نا، بہت ہی پیارے لڳدے۔ ماشاءاللہ سئیں ݙیکھ سڳدے ہو، تہاکوں ہر پاسے نا گندم ہی گندم دیاں ڈھیریاں نظر آندیاں پئین ماشاءاللہ۔ اور گندم دی کٹائی، جیویں تہاکوں پتہ ہے، ساݙے گاؤں دے وچ نا، بلکہ ہر گاؤں دے وچ گندم دی جیڑھی کٹائی ہے نا، ماشاءاللہ عروج تے، ہر بندہ لڳا پئے کہ یار ساݙے جیڑھے داݨے نا، ماشاءاللہ جلدی داݨے بݨ ونڄن۔ اور ودھ کنے ودھ کر داݨے بݨن، کیونکہ تہاکوں پتہ ہے کہ 4000 روپے مݨ گندم تھئی کھڑی ہے۔ ایں وجہ کنے شودے جیڑھے وی مزدور لوگ ہن، جیڑھا وی غریب طبقہ ہے، تاں او صرف کوشش کیتی پئے کہ اپݨے فیملی کوں نال گھن کے محنت کریندے پئن، ݙینہاں راتیں محنت کریندے پئن کہ صرف کیا ہے کہ ساݙے پورے ہک سال دی روزی بݨ ونڄے۔ ایں وجہ کنے ساݙے گاؤں دے وچ یقین کرو دوستو، ایسا ایسا فیملیاں آیاں ودن نا، یقین کرو، اساں کݙیں سوچا کائنی کہ یار، ایسا فیملیاں آسن اتھاں صرف گندم دی کٹائی واسطے۔ اللہ پاک انہاں دے مشکلات آسان فرماوے اور اللہ پاک انہاں دے جیڑھی مزدوری ہن، انہاں دے برکت پاوے۔ تے ہیں دعا دے نال جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی دے نال سبسکرائب کر گھنن۔ اوندے کنے بعد ول کریندے پئے ہیں مزیدار ویڈیو شروع۔ تے دوستو، ماشاءاللہ اساں ہیں ٹائم سئیں موجود ہیں اپݨے باغ دے وچ، تہاکوں بالکل چھوٹے چھوٹے سئیں امب نظر آندے پئن۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ سئیں جیڑھی امبیں دی ایں دفعہ گروتھ ہے نا، ماشاءاللہ بالکل وی ہے پئی۔ حالانکہ تہاکوں پتہ ہے کہ جیڑھا ایں دفعہ نا کورا پئے نا، کورے دی وجہ کنے شدید جھٹکا لڳے ساݙے باغ کوں، بہرحال لیکن ماشاءاللہ سئیں ݙیکھو، الحمدللہ، الحمدللہ، ول وی اللہ پاک جیڑھا کو نصیب لکھے، الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ احسان ہے سئیں۔ اور ماشاءاللہ اساں ہیں ٹائم سئیں ویندے پئے ہیں، گندم دی کٹائی تھی چکی ہے، کیونکہ اساں ریپر نال گندم اپݨی کٹائی کروائی ہے، تاں ہݨ بھائی ہور سئیں اتھاں ڳئے ودن اور گندم کٹھی پئے کرین، کیونکہ موسم ہی تقریباً نا آہدے پئن کہ ݙو چار ݙینہہ تک نا موسم خراب تھی ویسی، تاں ہیں وجہ کنے ڄلدے ہیں، گندم کٹھی کرینے ہیں، کٹھی کر کے ول تھریشر والا وی کم ہوسی، تھریشر تاں خیر ہک ݙو ݙیہاڑے بعد لڳسی، کیونکہ کٹھی کر کے نا ول پہلے کٹھی کریندے، اوندے کنے بعد ول تھریشر لڳدے ہوندے۔ دوستو، ساݙے نال رہسو تے سکپ بالکل نہ کریسو اور ساݙی ویڈیو کوں فل واچ کریسو اور اینڈ they نال ݙیکھسو تاکہ تہاݙے بھرا کوں فائدہ تھئے۔ ہݨ ڄل کے تہاکوں ݙکھینے ہیں لائیو کہ کیویں اساں ڄٹ لوگ جیلے محنت کرینے ہیں، گندم کیویں کٹینے ہیں، کٹیج تاں خیر ڳئی ہے تے کیویں اساں کٹھی کرینے ہیں۔ دوستو، ساݙے نال رہسو۔ سئیں دوستو، ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں گندم کٹھی کر کے، گنجھڑیاں ٻدھ کے اور الحمدللہ تہاݙے سامݨے سئیں رکھ ݙتن بالکل۔ کیونکہ ساݙے علاقے دے وچ اے پہلے رواج کوئی نہ ہئی، تاں ہݨ اتھاں وی رواج آ ڳئے، کیونکہ اکثر میں او علاقے ݙٹھن کہ ایویں گنجھڑیاں ٻدھ کے لوگ رکھ ݙیندے ہن اور ول تھریشر آندی، جیڑھے مزدور تھریشر دے اتے ہوندن تاں او گنجھڑیاں کوں چاتی آندن تے ول تھریشر سݙے ول داݨے نکلدے ہن۔ اور الحمدللہ ہݨ ساݙے علاقے چ وی رواج آ ڳئے، کیونکہ گنجھڑیاں وغیرہ سئیں ٻدھ کے نا رکھ ݙیندن۔ تے اوندے کنے بعد تھریشر آندی ہے، تھریشر تے جے مزدور ہوندن ول مزدور انہیں کوں چا کے تھریشر پیندن، ول داݨے نکلدے تے داݨے چا تے بندہ اپݨے گھر رکھیندے۔ الحمدللہ انہیں کوں فائنل کر کے اوندے کنے بعد ذرا درخت دے ڈاسݨ لڳ کے آسرا گھن کے ٹھڈی چھاں دے تلے ٻہہ ڳئے۔ تھوڑا جیہا میں کہ سکون گھن گھنوں، کیونکہ اتھاں جیڑھی ہوا اتنا پیاری گھلی کھڑی ہے نا، یقین کرو، ݙیکھو پتے بالکل فل درخت دے ٹالی دے ہلدے کھڑن سی ماشاءاللہ۔ یقین کریسو کہ اگر اوں جگہ تے چلے ونڄو تاں ول پتہ چلدے کہ یار دھپ ہے، فل تیز دھپ ہے، گرمی محسوس ہے۔ بہرحال اتھاں جس ٹائم آؤ تاں خدا دی قدرت ماشاءاللہ تہاکوں پتہ ہے درخت دی جیڑھی چھاں ہوندی نا، کیا کمال دی چھاں ہوندی ہے، خاص کر جیڑھی ولیج دی چھاں ہووے۔ ماشاءاللہ سئیں اتھوں والا سارا کم تھی ڳئے کمپلیٹ۔ ہݨ صرف انتظار ہے تھریشر والے دی۔ تھریشر والا جس ٹائم آسی اوندے کنے بعد ڈھیری وغیرہ ڳہیسی، داݨے نکلسن تے ول جیندے گھر داݨے ہوندے کملے ویسن۔ بسم اللہ سئیں، مسات روزہ کائنی اڄ؟ وعلیکم السلام۔ روزہ کائنی مسات؟ چاہ دے کپ شپ بڑی تھرماس فل تھئے ونڄے۔ خیر ہے، مزدور کماندے پئن، کیا ڳالھ ہے؟ کݨک دا چاہیے نا، کݨک دا۔ کٹھی تھیندی پئی ہے؟ دوستو، اے اکثر تساں میری ویڈیو ݙیہدے، ماشاءاللہ سئیں میرا مسات جی ویسے ہی اپݨی گندم کٹھی کرݨ واسطے آندا پئے۔ مسات اڄ کل تھیندا کیا پئے پہلے ݙسا؟ ملتان۔ ملتان؟ مسات کیا کریندا پئے؟ ہیں؟ پڑھدا پئے۔ پڑھدا پئے؟ جی۔ کیا کریندا پئے اتھاں؟ اتھاں ایمازون۔ ماشاءاللہ، ایمازون۔ جی۔ دوستو، ماشاءاللہ سئیں مسات میرا ملتان دے وچ ایمازون کریندا پئے وے۔ اوکھا تقریباً کورس چوکھے عرصے دا ہوندا ہے کیا؟ اے 3 مہینے the course ہوندا، 2 مہینے تھئے وے۔ تعلیم مسات چوکھی تیری؟ تعلیم ہݨ بی اے کریساں۔ بی اے کریسیں؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سئیں دوستو، ماشاءاللہ میرا جیڑھا مسات ہے نا، بہت ہی ہونہار طالب علم ہے، بی اے ہݨ کریسی تے اوندے نال ایمازون وی کریندا پئے ماشاءاللہ۔ اوندے بارے ذرا ݙسیسیں کیا بھئی ایمازون کیا ہوندے؟ ایمازون ہک آن لائن پروجیکٹ ہے، ایندے وچ انویسٹمنٹ کرݨی ذرا زور دا ٻول نا۔ انویسٹمنٹ کرݨی پوندی ہے۔ چوکھی انویسٹمنٹ کرݨی پوندی؟ 4000 ڈالر۔ 4000 ڈالر؟ جی۔ اچھا، او انویسٹمنٹ کریسیں ول او کیا تھیسی اوندے بارے؟ ول اوندا وچ پروڈکٹ ملسن، ول کم کر۔ پروڈکٹ ملسن۔ توں ایمازون کریندا پئیں تے ول اے ݙسا تے توں ایݙے کیا کرݨ ویندا پئیں، اے ݙسا میکوں پہلے۔ یونیورسٹی پڑھدی کالج؟ یونیورسٹی ایمرسن۔ ایمرسن دے وچ؟ جی۔ ایمرسن دا سٹوڈنٹ ہے تے اے حال ݙیہدے پئے وے، ویندا کݨک کپݨ پئے وے۔ ماشاءاللہ سئیں ساݙا مسات بہت ہی ہونہار بچہ سئیں، اللہ پاک ایکوں لمبی زندگی ݙیوے۔ سئیں دوستو اپݨا جیڑھا کم ہے او فائنل کر کے آ ڳئے ہیں اور صرف ہݨ دیر ہے تھریشر والے دی، تھریشر والا آسی، اوندے کنے بعد ول تھریشر لڳسی، داݨے آسن تے ول جیڑھا اڳاں پراسیس ہے، او تہاکوں لازماً تہاݙے نال شیئر کریسوں۔ دوستو، اڄ دی ویڈیو دی اتھیں کریں پئے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں جلدی نال میسر۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو تک اللہ حافظ۔